سلام كبرات تعتتلت هرمونا شو كم يكأنهم هرمونا شو تجمر الله لما قريبنا لكم زلنا مدب بزعبها حافظ تازر استافيلم بسنة بباوي ميرون تسفوس تدرستها إذا فيلم تنكيفاتو زلا زعبان تدارينا إذا أب ساعات زين عالم ملو أب كبير نوتي أعطي زركب لبدا وحمام كورونا فيروس أب كنت أباون محبراون راح زيكونا أب استفل عليه الزمدناتون بقالو تا 5 أوليو سلازي علاين دراسن نيزا سراح أبزا فيلم زلوا ملأختن مبرهن كهبنا نابزي نابسلونا توعينا لنا نمولو تحستو نافت مدب كحلفكمي سناي مكتتال أكون يقتلون يركوبتي بقى يتجمرة 3 عامات مر أبقى هنم إسات مغنيات مسؤولين أزود انتاي أطبو بنفسي كفاتحي حنساب استعمى ودي ددهري يزوزوز حراي سنة بابا وميرون تسفو عدمينا خبير كان أبزي نابستولينا بممتأكا أقدم 5 جنا كافتو مس هدمونا نباريت ببجزئو قاتلو فيلم يازر استن فيلمتات ناب تعذبت زرقح كان يركا بحجون دينار زر استا ناي 6 كفال تخاتاتاليت فيلم ناب تعذبت نخطفنو قريب كان لها نلوم خنا على مريسني يازرنا فيلم جن هافا استا زر استا خوينا ابزن زحلفا سامنتات ناب تعذبت تزرقحتها فيلم هافستا مجمريا كريان كله ناي ساعات 10 دقائق زوسدت فيتشر فيلميا زانتا وي بلوت العيلات زلا امونغو كلت سب قال كيدان زخونو من اسيات امنت مغدال كرايلان كله ابزا فيلم تنصباريق زلو حدا تونكول كفات سسعه حماق حساب كمون بعبي امنت مغدال تسعرنت نفس قتلت اذن كالن اطايميرا زخدتها اذا حجي خطقسو صنحكو اب علتاوي منابرو دق سبات زفصميو نحنا بعلال سمعنا يديو وي سبات ززنتولنا وي دما نزي كتقص صنحكو تنكل كفات سسعه تسعرنت نفس قتلت اب نفس وكف سب اب نفس وكف سب حدار استفصميو قال تواساتي ابزيا سورحو ذا فيلم من اسياتهم تمكرو زلوميم اب حد حدهم ناي موهاد زلوميم نتزانتخا بلكع نتطباي استوهابهم حانيصم تلابيسم كسرحوا مخلامكا نتم ابزيا اسراح زي استساتفو تواساتي كدلوم دلي ابزا فيلم زي حجي كابتي ديالوغات وي كابت زرربات امونغو بيتياسن ديبوران حنتي كابتن صاحبتني ابغوني زي مهلاو سنيفه حميق يبل أبغوني زي مهلاوكي مساي زي مهلاوك حاسين وبتي سنيفة وبتي حمام كورونا وي صموي اسعيبلو زي اباهلا زي حجي انت تدرخكا مس ممصا كوفيد 19 اب غزاها ناي مصنح غزي استسرحت فيلم خنا حدا بزي كغلص دلي ابزي ناي كوفيد وي ناي كورونا غزي صموا كسعركا يخل خون ግን صموا كسعركا ديكونس اسخاي خسعرو زلكا كمزي اوشتنا زلو كفا حبيناسي دغاو مسلنا كالو سبات وي كمزي صبقه نونن سبات كوينا نقربينا ديبورا ز قربتو نبتياس اغاغياتيا سلازي جيجا سمعت مسحدروها اموداتوها اي بتياس تعويتو اي ديفورا تعويتا كلتيوم زرمو مصرفو حجي انتي زريكا معر مزخاني تقسن مسلاتاتن تم تقسي صحفو مهراديوم وي زغونه ولقسب صحفو كمون ابوتاتنا زمسلو مسلاتاسي كاب زيرو تبغيسو ما يكونن نحد قنو علامه ناب حدا صبو زنفتلكا اي سلازي انت تحقسك هابزي اناي ديبورا تسعرنتا زمسكرتلو اتبلع لي خفصم زيت لاليو ابلع لبصاي كايتفصمو بزا تقص زي تماهيرا بزا تقص زي خاني بيتياسن امونغو هبتن زنبره زربات كات كتغبرو خيلا قال زي سب كبلكا زي كونكا تفرح زلكا حلناها خيوقسكا يختنقص زلكا از مالت مس حلناها تبايسكا عرقس لزيبلكا نايزوم كلتا سب قال كيدان زخون منسيتكا زغبرو امنت مغدال حلنوم كعرقوم ايكالن امنت مغدال حلنوم كعرقوم كابزي كالخا نتي هانيصمو اب حدار زبصحو طعم فقري كستمقرو ايكالن بزحزن ملكعو خاني كاسس كيلو اذا فيلم زيا حدا خبتي حقيفات زلا زانتا ازي مهار خوينو زرخبكو اي بزي كازي كوت غيره اموداتا معصو خغبر قال خبتنا بزيا فيلم زربا زنبرمو نعيد صحاباني ركمنا كمز كخونا ينبرن اتحاوي بعل خنا خيسكيو نسخه دما عن بدبيتكايو زررب امونغو ديفوران بيتياسن ازقال دحر تعسانا يزوم سبات استباهلي
ድሕሪ ምንብርባር ዝፍጠር ረመፅ እንተረኣ ሓሲብናዮ ሃልሃል ተሓዊ እዩ እዞም ክልተ ሰባት ወይ ዲቮራን ፒትያስን ቀሲሎም ሓዊ ክስሕኑ ምኽኣሉ ግን ዝምውና ይፍፅሙ ምስ ምህላዎም ጌጋ ስምዒት ይኸዱ ምስ ምህላዎም ኣብ ሓደ ረመፅ ሓዊ ክጥሕሉ ተራእዮም እዚ ማለት ከኣኒ እሱ ኣይ ብሓዳሩ ተዓዊቱ ኣይ ንሳ ከኣኒ ኣብ ንዑ ፈትያ ኣብ ሓደ ኣብ ስምዒት ኣትያ ክትሕጎስ ክኢላ ሕጂ እንታይ ደርእየካ ዲቮራ ኣብዚ ንፒትያስ ካብ ዜሮ ተበጊስ ኣይኮነትን ፈትያቶ ቀጻል ትሪኡ ምስ ምህላዋ ከም ሰብ ዋላ ኣብ ሓዳራ ነራ ብሓዳራ ዝተፋትሐት እንተኾነት ግን እንታይ ደርእየካ ጓል ኣንስተይቲ እያ መሰል ኣለዋ ከተፍቅር ከዓ ትኽእል እያ ስለዚ ፒትያስ እዩ ብኸመይ መንገዲ እዩ ንዓ ክገትኣ ነይርዎ ዳኣ እምበር እሳ ኣፍቂራ መፅያቶ ፀገም የለን ከም ሓዋ ኮይኑ እኮ ክቐርባ ምኽኣለ ግን ጌጋ ስምዒት ፅምዋ ዘስዓቦ ኣብ ደየድሊ ኩነትካ የእትዎም ስለዚ ፅምዋ ክስዕረና የብሉን ምፍላይ ከዓ ንባዕሉ ኣብ ዘየድ ነገራት ከእትወካ ስለ ዝኽእል ክንጥንቀቕ እዩ ዘለና ካልእ ትዘርብ ናብኣ ሰጊረ ክውድእ ናይ ብሓቂ ግን ሰበይቲ ኢኺ ሰበይቲ እንትበለውኸ ዕጥቕቲ ሰበይቲ እምበር ንስኺ ግን ሓንቲ ፎካስ ዕብቲ ኢኺ ናይ እንዳማታ ሰብኣይ ተቋምት ከልቢ ተቋምት ባይ ትበሊ ሃነ እንትብል እምበር ኣብ ገዛኣ ዘሎ ሽሮ ገዲፋ ኣብ ጎረቤታ ዝፅበ ዘሎ ስጋ ተንበድብድ ጉሒላ ኣንበድቢዳ ድማ ምስ በሰለ ባዕላ ትኽልሶ ወስኽሉ ተረፈይዶ ተረፈይዳ ትኽልስወ ፒትያስ ሞ ተረፍ ዘይብሉ ኩሉ ነብሲ ኣውል እንድዩ ህለኽ ዘረባ ከም ዝዳብለ ዲያሎግ ይቕፅል እዚ ካብቲ ሓደ ኣብቲ ኣብ መንጎ ውህበትን ዲቮራን ዝግበር ዝርብ ሓደ ካብቲ ድመሰጠኒ እዩ እዚ ከዓ ሰሓብነት ኣለዎ ዲያሎግ እንተደኣ ከምዚ ኮይኑ ካብቲ ፊልም ጥሒልካሉ ዘለካ ክትወፅእ ኣየኽእለካኒ ስለዚ እንታይ ክብል ዝደሊ መንእስያት ኮይና ብፍላይ ከኣኒ ንሓዳር ንቀራረብ ዘለና ዲና ወይ ኣብ ሓዳር ዘለና ዝምውና ከይፈፀና እንታይ ደኣ ክንገብር ኣለና ምስታ በዓልቲ ቃል ኪዳንካ እሳ ከኣኒ ምስቲ በዓል ቃል ኪዳና ዝኾነ ወዲ ብፍቕሪ ብስኒት ሙቕ ናብራ ክሕልፉ እትዕድም እያ ኣዝያ ከዓ መሃሪት እያ ብልጭ ኣለዋ ዓብ መልእኽቲ ዘለዋ ምስ ምዃና ንደራሲኣ ደራስን ዳይሬክተር ናይታ ፊልም ዝኾነ ሜሮን ተስፉ ሽሮ ከመስግኖ እየ ዝደሊ ትርጉም ኣርእስቲ ፊልም ምስ ትሕዝቶ ኣተሓሒዝካ ክትገልፀልና حراي بمجمرة نهد منا نباريت أخبركم نفس اللي زعدمكم نأزي زمسكن بمقتصال حافظ تمالت وصيتني حدا تصبق ويحمق نجر صلوه وي صعبينو أبي وتنا خوجان في كله مستأثر حزلو متحزد ما كم تفتح فيلم زرعني مالتيو كورونا فيروس أب سعز أبي وتنا أتيو أب كتابنا ديو أما نبابرونا بزح على تاوي سنبرات قدي في النايم بو من سرك أنا أبسب حدارون أبسب كيدان أب هوتهم أتيو أما نبابروهم ديو أب حدارهم ديو بزح شجرات فتيريو ذا فيلم زيها حنت أبنت كويا بزم خنيات زخا مستا أرست متحازلو مالتيو حراي كم تستعذبنا ون عفتا فيلم كرتي أميم بدل زفتو انت خونا تودي عزي خط عسينا نريو تاقوال جن زخونا نيد عسى ملكت عين رئيلانينا إذا في اللي زي كم من تايو تبل ويسلم من تاي علامة بيتياس تمين رولا ودلو مالتيو اتجاه زوجانو فو هندبت دموتسيو هندبت سلزموتس أنا خمس دليو ويمرجو خويني واتساني اللي يزوجبرو يكونن كم ود سبت تجاجيو بجيبو خاني تتعيسو سلست عسقاني يقرأ تحتيتو مالتيو حدا روح ملس يوتو ملس مالتيو وهبت جن تزوجو برضو نات علامة ولا دا جيجا يكون نمبر نعاجن جيجا يكونن كنيو تحدار تريو وي كالو تقوم حلوة نتتقوم إحنا تاخد تكبر دما بزح نجارات تنقلات كالو كم تفتي فيلم زرعني ونجارات مهزة مالتيو حجسا أب علامة أفتقوا عزي كونوا يدلو خيات بالدلا سلزو خنا يقرأ تاخد حتى تايمرت ستن يقرأ حتى سلزي مرت أتون مودعة نيزون كل تسب حدار فتح كوينو بحفشة كم دراسي تنك فتح انتي يوتيوب انتي كخبر على اوكي انا بعق ما يكمل انت قينا مالتيو حدار حدا عبنا قريو نيوتنا مولو كافتي حدار كنقبر لنا دوسنا له حساب غزي موت ناسي اوينا ننبر حدا عبنا هيوتنا اقباب سلازخونه بتصبق نغرينا كون حجز لنا قدمنا امتاونا سلستفقر كطرايكون كان بحدار كتاتو زلكا بأمرها تقرب عليك بسلت يدليك ايو بكل نجارات كتقريبه الله دلو يدلو مسبلكا نحد نجار كتفتني خطاتو زلكا بديحريو مساتها خاني بزح نجار كوغان فكا خلي زي صبق نجار مالتيو افت زي صبق نجار زغوان فكا غزينا ابنت كتبا استقليخا كتفحفح تقليخا
ኣብዚ ግዜ እዚ ከዓ በደላትካ ናፀብፀብካ ወይ ንስ ያገገኛ ንሱ ይገገኛ ናበልካ ክትዋቃቀስ ደይኮነሲ ምህረት ወይ ይቅሬታ ከም ዘሎ ኣሚንካስ ይቅረ ክትሓትት ይቅረ እንድሕር ኢልካ ሓቲትካ ነትሰብ ከዓ በታ ጌጉ ነታ ጌጉ ኣሚኑ ይቅረ ሓተካ ደሎ ኣብታ ሰዓት እያ እስኻ ከኣኒ ኦኬልካ ተቐቢልካ ብድሕሪኡ ኣብ ዝኾነ ነገር ኣብ ዝጓንፍ ከኣኒ ነቲ ዝሓለፈ በደላቱ ወይ ጌጋታቱ ክትፅብፅቦ ኣይኮነን ዘለካ ኣብኣ ተዓፅያታ ጉዳይ ሕጂ ሓድሽ ሂወትካ ክትመርሕ ኣለካ ብድሕሪኡ ከዓ ትምትሕግጋዝ ትበሃል ንዓ ዝኾነ ነገር ከፀግማ ከሎ ንስኻ ክትሕግዛ ከም ዘለካ ግዜ ክትባለካ ሙሉእ ግዜኻ ማለት እዩ ዋላ ካብቲ ናይ ስራሕ ግዜኻ ወፃ ማለት እዩ ንሳውን ከምኡ ዋላ ቆልዑ ወሊድካ ገለ መሰበልካ ግዜ ኣምስኦም ጥራይ ደይኮነ ክትሕልፎም ደልዋስ ንዓኻስ ታይም ክትበካ ኣለዋ ሕጂ ኣብዚ ይህን ምሂና ተባሃልካ ትኸይድ እምነት ድበሃል ነገርካ ኣሎ እታ እምነት ድበሃል ነገርካ ክትኣምኖ ኣለካ እንድሕር ተኣማሚንካ ኢኻ ኩሉ ብድሕሪኡ ነገር ፅቡቕ ነገር ክመፅእ ዝኽእል እምነት ተፈሪሱ ግን ወላ ሓደ ነገር ክመፅእ ኣይክእልን ስለዚ እዚ እዩ ይብል ሓቂኻ ኢኻ ብዙሕ እዩ ደድሊ ሓዳር ፅቡቕ ክትገብሮ ይቐኒልና ሓራይ እዛ ፊልም ናብ ተዓዘብቲ ምስ ተዘርግሐት ብዙሕ ኮመንት ተፃሒፉ ነይሩ ሓደ ካብቲ ኣዝዩ ዝመሰጦም ነገራት ድማ ምስ ሓፍትኻ ብሓደ ምስራሕኩም እዩ ንዓይ እውን ካብቲ ዝመሰጠኒ ነገር እዩ ነይሩ መጀመርያ ግዜኹም እውን ኣይኮንኩምን ብሓደ ትሰርሑ ዘለኹም ከም ተመክሮ ምስ ሓፍትኻ ምስራሕ ከመይ ረኺብካዮ ብጣዕሚ ፅቡቕ ነገር እዩ ሓይሊ እዩ ድኾነካ ምክንያቱ ሲ ሙሉእ ግዜኡ ኣብ ገዛ ብሓንሳብ ኣለኻ እቲ ስራሕ ክስራሕ ከሎ ካብ ክትፅሓፍ ከሎ ትሒዙ ሲ ይህን ምሂን እናተባሃልካ ርእቶ እናተዋሃብካ ኢኻ ትኸይድ ስለዚ ከዓ ቅድሚ ናብ ተዓዛቢ ምቕራብ ማለት እዩ ሓደ ሓይሊ ይበካ እዩ ሕጂ ንቤቲ ካብ መጀመርያ እቲ ኣይድያ ኣነ ክሓስቦ ከለኹ የካፍለ እየ ክንዕወተሉ ንኽእል ዲና ዝስራሕ እዚ ናብ ተዓዘብትስ ገለ ነገር ክንምህር ንኽእል ዲና ብላ እወ እንድሕር ፅቡቕ ነገር ኮይኑ ኣብኡ ኣትያ ርእቶ ትመኒ ነቲ ርእቶ ከዓ ነብስሎ ማለት እዩ ብድሕሪኡ ናብ ተግባር ንሰግር ሽዑ ታካስ ቤት ክትከውን እንተኮይና ከዓኒ እንድሕር ኣነ ኣለኹ እታ ስራሕ ካብቲ ምስቶም ተዋሳእት ተረኺብና ንሕልፎ ግዜ ንላዕሊ ኣነ ንሳ ናብ ገዛ ብሓንሳብ ስለ ዘለና ብዛዕባ እታ ስራሕ ኢና ዲስካስ ንገብር ክሳብታ ትውዳእ ማለት እዩ ናብ ተዓዘብቲ ትቐረብ ሕጂ ነቲ ዘሎ ናብ ሰልክያ ኢኻ ትኸይድ ሕጂ ሓደ ነገርሲ ኣሎ ናብ ፅቡቕ ነገርሲ ይመርሓካ እዩ ይብል ማለት እዩ 24 ሰዓት ኢኹም ትሬን ትገብሩ እወ ዳርጋ ከምኡ እዩ ድኾን ደለዎ ሕራይ ሜሮን ኣብ መወዳእታ ናብ ተዓዘብቲ ክትሕልፎ ትደሊ መልእኽቲ እንተሎ ዕድል ክበካ ኦኬ ንተዓዘብትና ክሕልፎ ዝደሊ መልእኽቲ ምስጋና እዩ ኣዝየ ዘመስግኖም ምክንያቱ ንሕና ብሰዓዝስ ጀመርቲ ኢና ደለና ጌና ይሰርሕና ደለና ብሕጂ ኢና ክንሰርሕ ነዚ ንእሽተይ ዝሰርሐናያ ነገር ከዓ ኣነሲ ብጣዕሚ እዮም ምትባዕ ድፅሑፉና ሳሎኦም ኢና ንሰርሕ ደለና ትዝህቡና ሃናፂ ርእቶ ኣሎ ነቐፌት ኣሎ ኩሉ ነገርሲ ክብረት እዩ ነቐፌታ ድበካ ርእቶ ድበካ ሰብሲ ቀሊል ነገር ኣይኮነን ሕጂ ብክብሪ ኢና ንጥምቶ ካብዚ ንላዕሊ ከዓ ኣብ ጎንና ክትኮኑ ይላብዎም ናቶም ምትባዕ እንድሕር ዘይተፈሊና ከዓኒ ንሕና ከዓ ሓደ ነገር ድሕጉሶም ነገራት እናሰርሕና ክንከይድ ኢና ስለዚ ኣዝየ ዘመስግኖም የቐኒልና ክብረት ሃበልና ይብሎም ማለት እዩ ሕራይ ስነ ጥበባዊ ሜሮን ተስፉ ስለቲ ዝሃብካና ሓፂርን ገላፅን መብርሂ ኣዝና ኢና ነመስግነካ ኣብ ቀፃሊ ብካልእ ትሕዝቶ ክንረኸብ ተስፋ ገብር ኣብ ስራሕካ እውን ፅቡቕ ዕድልን ኣሳልጦን ምንየልካ ይቐኒልና ኣነ እውን ህድሞና ነባሪት ነዛ ዝስራሕ እኳ ንእሽተይ ስራሕ ከም ዓብዪ ስራሕ ርኢኹም ኣኽቢርኩም ስለ ዝዓደምኩምኒ ኣዝየ ዘመስግን ክብረት ሃበለ ይብል ሕራይ ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ቀሪብናልኩም ዝነበርና ትሕዝቶ እዚ እዩ ነይሩ ኣብ ቀፃሊ ብካልእ መደብ ስጋብ ንምለሰኩም ሰናይ ቅነ ቻው